سلام علیکم بلوچ دو دو ربیدن اسے بشخص کرے انا دینا دا سنا نوشکی ام بسن انا کے فیصلہ مسنے تو دا سنا دا دی سر مسن چونکہ گڑاس بندگا بتنو گاڑی کھانیں گی رکھا سمورن تو داڑے ترتیب انا وڑ مسا کے مچے سلیل اور دا خلق نا ایریا ہے دا ننا بلوچ کوڈ آف کنڈکٹ انگریزی چھ پا رہا تھا ان نمپان تھا دو دو رویدا دا ننا کے لیے جواننگا دو دو رویدا نا اس سا انا دے کہ را کے فیصلہ مری رہا گوڑا کھل مخلوق ہے تقریباً دو ڈھائی ہزار بندہ کہ نہ کہہ رہے داڑے پروگرام ہے دعوت ہے تو نن سرما سن دو ویلا گے رائی کرنے گٹی تاکہ مخلوق کے خبر مرے داٹھے میں نن سائٹ سرما سن